السلام عليكم ورحمة الله وبركاته. أزول في الأول طلاب مساء الخير على الجميع، أتمنى كاع تكونوا بخير وعلى خير. فوزي غلام، فوزي غلام أبارلي، فوزي غلام بعد صبر طويل، بعد أقاويل ففوزي غلام كوم جابلي ما فيديو دون سيفيريتي. فوزي غلام تكلم مع قناة الهداف وراه عطاه أخبار عن حالته الصحية الآن، عن حالته الصحية قبل كأس إفريقيا وحقيقة استدعائه أم لا من طرف الناخب الوطني. دونك سمعتها بتمعن التدخل تاعو، أشياء يمكن ما نولوش ليها، ما نولوش قبل ما نطرق في الفيديو. مستوى اللي ظهر به فوزي غلام مع الفريق الوطني، الخدمات اللي قدمها الفريق الوطني وما زال بإذن الله سوف يقدمها للفريق الوطني، ما فيهاش نقاش. مستواه قبل يعني لي بليسيور ريبيتيسيون، الإصابة الخطيرة اللي جعلته ربما ما يشاركش في الفريق، يعني مع الفريق الوطني في كأس إفريقيا، خطيرة جدا. وتكلمت في الفيديوهات السابقة تاعي وقلت لكم بلي سي لو جونو، يا دي جوار كي اون غاشي لور كارير، يا دي جوار كي سون ريفونو تو ولاو بكري من الإصابة وعاودت لهم الإصابة. نفس الشيء راه يعيشها غلام. دونك لا بليسيور دو غلام ني با انودين، ني با اون بليسيور فاسيل اللي يمكن اي لاعب يولي فاسيلمون لمستواه المعهود ولا مستواه السابق. دونك لا كاليتي لا فالور، رأينا ورؤانا فيما يخص استدعاء فوزي غلام، هذا كمراسلين ما فيها شك. ولكن فوزي غلام أعطى il a donné sa version كوم جمال a donné sa version في الكونفيرونس دو بريس، في الندوة الصحفية، وين سقساوه على فوزي غلام وقال لهم بلي تلاقيت باللاعب في نابولي et il pourra pas, il a choisi de ne pas venir parce que il ne pouvait pas apporter un plus. فوزي غلام est venu et non seulement وضح الأشياء، il a confirmé les dires du coach جمال بلماضي. دونك فوزي غلام اشرح في يعني في التبادل اللي وقع بينه وبين صحفي الهداف باللي il était en méforme physique, il revenait d'une longue blessure وما قدش يشارك. وهو كان صرح وكان صريح مع الناخب الوطني ويقول له je ne peux pas venir parce que je ne peux pas apporter un plus. Il dit je suis en méforme, je reviens de blessure, etc. etc. فوزي غلام a expliqué aussi في l'interview qu'il a accordé à الهداف باللي il n'a pas parlé حتى لدروك parce que il ne voulait pas perturber l'équipe. il voulait pas ينقص من قيمة الناس اللي يلعبوا في منصبه، الناس اللي استدعاهم جمال بلماضي في مكان فوزي غلام. ils étaient concentrés etc etc. دونك ما بغاش يعرف الصحافة. اتكلم في البداية وقال لهم بلي الصحافة ضرتنا، الأقاويل ضرونا في عائلتنا، وهذه اونت بارونتيز نقولوا على ما قالته القنوات بجميعها، وخاصة القناة اللي جات الانترفيو فوزي غلام. C'est la chaîne qui a fait le plus mal à notre équipe nationale. C'est la chaîne qui a participé amplement à la destruction et une perte de temps énorme. حطموا مكتب فيدرالي، حطموا فريق، حاولوا يوسخوا لاعبين، فرضوا علينا دي بروغرام كي نيكزيستو با، فرضوا علينا ناخب وطني ما الاسم ما عنده ناخب الوطني غير الاسم، مدرب البلاطوهات الى اخره الى اخره. دونك الى بيان اكسبليكي فوزي غلام باللي تهجمات وصلتهم حتى لوغ فامي، لوغ في بريفي اكسيتيرا، مصالح
اللي عنده فوزي غلام في الجزائر خايف عليها كما قال سي علي بن الشيخ. اذا mes amis, Fouzi Roulam a dit que du bien de son sélectionneur. Fouzi Roulam a affirmé qu'il a été sélectionné mais qu'il a préféré ne pas venir parce qu'il était en méforme. Fouzi Roulam اتكلم على جميع اللاعبين اللي يلعبوا الفريق الوطني، اخوته، ses camarades. Fouzi Roulam ne ferme pas la porte en équipe nationale. Pour l'instant, il dit بلي مازال عنده quelques pépins de santé, puisque ما تخفاش عليكم خوتي entre parenthèses que il n'est même pas appelé dans les 18. Je l'ai vu en Coupe d'Europe, en Europa League ما عيطولوش، شفتو في البطولة ما عيطولوش. Donc Rafi مازال concernant son genou, ça va mieux, mais il a d'autres pépins physiques. بالكم l'effort, etc. Il a dit bien qu'il avait musclé son genou, وهذا الشيء ياخذ وقت كبير، ومع de la motricité تاع son genou qui est très importante. على بالك كي الجنو تاعك يتبليسا les ligaments croisés etc. à deux reprises وتحبس لمدة شهور، الجنو تاعك ما يخدمش كما كان يخدم بكري. دونك كاين وقت تاع تأهيل، une rééducation pour عاود اكتساب les mêmes sensations تاع etc. avec les blessures etc. qui peuvent venir en même temps. Une carrière de joueur فيها des pépins de physique، فيها des blessures bénignes، كاين des blessures très graves. Donc quand tu te soignes et tu essayes de revenir ou tu as des blessures très graves, tu peux contracter en même temps quelques petites blessures qui peuvent ralentir ton retour. يأخروا العودة تاعك للمنافسة ونتكلموا على المستوى العالي. Fouzi Roulam ne ferme pas comme la porte à l'équipe nationale. Fouzi Roulam, comme le pensent tous les supporters والناس اللي يحبوا الفريق الوطني والناس اللي يقدروا ويعرفوا المستوى تاع فوزي غولام، لبالهم باللي فوزي غولام va encore rendre service à cette équipe nationale. prochainement حنا نتمناوها. الناس اللي مأمنين في قدرات الناخب الوطني ورؤية الناخب الوطني وما قاله هو تصريحات الناخب الوطني بلي يا با دو بلاك ليستي، بلي toute personne qui peut apporter un plus, toute personne qui est apte maintenant à venir représenter les couleurs nationales seront appelés. فوزي غولام سوف يستدعى من طرف الناخب الوطني جمال بلماضي. الناخب الوطني n'a jamais blacklisté Fouzi Roulam, au contraire, c'est Fouzi Roulam qui a préféré ne pas participer à cette CAN. كل واحد عنده الرؤى تاعو، اللي يقول لك l'équipe nationale ne se refuse pas، كاين اللي يقول لك الناخب الوطني il fallait qu'il insiste، كاين اللي يقول لك ما يوليش، كاين اللي يقول لك يولي. انا نحترموا كاع الرؤى، عندكم كاع الحق تكونوا مناصرين تاع الفريق الوطني، حتى واحد ما عنده كلمه زايده على الاخرين. ولكن انا رايي استاذ ميم هاريس بن قبله تكلمت عليها، سكي لا فيتي كوندونابل انكرو جامي صرات في ليكيب ناسيونال، مي سي الكوتش كي ديسيد. بور لانستون قائد السفينه كما يقول السي عبد الله شيخ القبيله، شي القبيله كي ديسيدي فوزي غولام يجي يولي، وحنا نبقاو نساندو لاعبين اللي يستدعيهم جمال بلماضي واللي ما يستدعيهمش. مصلحه الفريق الوطني الان على بعد اسبوعين من المباراه الاولى التاهيليه اللي تكلمت عليها في الفيديو السابقه. قلت لكم attention la Zambie il faut la gagner, il faut pas perdre face au Botswana. تضمن لي كاليفيكاسيون، والكوتش عنده الوقت باش يخمم وعنده الوقت باش يخدم وعنده الوقت باش يعاود يشوف اللاعبين اللي راهم غايبين. l'état de physique et de santé de Belfodil nous intéresse, celui de Ben Taleb nous intéresse, celui de Fouzi Roulam nous intéresse. L'intervention je pense اللي قام بها غولام في قناة الهداف، رغم أنني من كارهي ونابدي وغير مسامحي هذه القناة على اللي قامت به، ولكن
elle est la bienvenue et elle est venue pour peut-être, hein, ربما, taire quelques accusations sans aucun fondement ضد المناخب الوطني وضد فوزي غولام. ناس ماذا بيهم كي يكون فوزي غولام حاضر يقول لك فوزي غولام لو كان خرجها فتوش وما لعبوش على التريكو كاع، ونهار اللي فوزي غولام n'a pas participé à cette CAN الناس اولت شتو القنوات راه ما عيطلاش يستاهل. ما شتعشيو البارح قال لهم il est essentiel. Personne ne peut connaître la situation de فوزي غولام mieux que فوزي غولام ولا لا. حتى واحد ما يكون يعرف لا سيتوياسيون تاع فوزي غولام خير من الكوتش اللي تكلم معاه وكان صريح وكانوا صرحاء بعضهم بعض. دونك الان نظن عندكم لي دوني. Les gens ont le droit de polémiquer, de dire ce qu'ils veulent. Mais qui يتكلم l'intéressé, je pense que personne ne sait mieux que Roulam ce qui s'est passé. Personne ne sait mieux que Roulam l'envie تاعو باش يعود. السيد راكم شفتوه راه عرض des enfants des nécessiteux etc. des gens من البلاد كرمهم في نابولي. كانت حملة تاع الكراطيب تاع لي ميل تاع chaque kilomètre incartable. غولام كان مع الملحمة تاع 2014. غولام c'est un joueur qui est et qui sera et qui était précieux pour cette équipe nationale. بسلم عليكم بزاف اخوتي. نتمنى تروحوا تسمعوا واش قال فوزي غولام باش تكون عندكم نظن باش كل واحد يسو في سون ايدي سور لو كا غولام. هذا ما كان. نسلم عليكم بزاف. ازول فلا و تو الموند. لا بروشين. سلام.